Mister mister actor. هل هاڻي هتان هل هل. ايڪٽر تون ٻڌي شر پليز. تون مسٽر ايڪٽر جي بيعزتي ٿو ڪرين پيو. توکي خبر ناهي ته مان ايڏو هڪڙو ايڪٽر آهيان، اداڪار آهيان. هٿ ڪڍ ٻاهر، سڌو ٿي ڳالهاء مون سان. مان شاهان اداڪار، I am actor, mister actor, actor. هل مسٽر ايڪٽر هل هل بور ڪندي هل هل. ڪاڏي هلان؟ ها وڃ وڃ وڃ. ڇو؟ ها. نه ايندس مان. ته وڃ. هي اسان جي جوء آ. هي اسان هتي اداڪاري ڪنداسين، اسان هتي ڊراما ڪنداسين، فلمون ٺاهينداسين، تون ڪير ٿيندو آ مون کي روڪڻ وارو؟ ڀڄي ويندو تون ڪير ٿيندو آ مون کي روڪڻ وارو؟ مان هتو جو مالڪ آهيان. ناهي تون مالڪ، مالڪ منهنجو رب آ. مان اسان هون. هتو جو آهيان مالڪ، هتو جو. هتي اسان جي جوء آ، تون ڪير ٿيندو آ مون کي روڪڻ وارو؟ I am mister actor. تون نه روڪي سگهندين مون کي. ٻڌاء تون مون کي ڇا ٿو چوڻ چاهين؟ چوان ٿو هل هتان وڃ هلو. مان نه ويندم، تون وڃ، تون وڃ، هل هل. وڃان مان. ها هل هل مسٽر ايڪٽر هل. اي مسٽر ٻڌي ڇڏ، تو هڪ مسٽر ايڪٽر جي بيعزتي ٿو ڪرين، اهو تو سٺو ناهي ڪيو، ان جي سزا توکي ضرور ملندي، توکي ڪنهن به ڊرامي ۾ ڪم نه ڏبو، ڪنهن به فلم ۾ ڪم نه ڏبو، تو سان اداڪاريء جو مقابلو ڪبو. Mister actor okay. هٿ ڪڍ. ها مان پاڻي عزت وارو آهيان مان پاڻي ياد رکي شايد تو ته مسٽر ايڪٽر جي بيعزتي ڪئي. وري مسٽر ايڪٽر. هل مسٽر ايڪٽر هل. ٺيڪ آهي ٺيڪ آهي ڇڏ هٿ ڪڍ ته مان پاڻ عزت سان وڃان ٿو. ڇو ته مان پاڻ عزت وارو مان هل بيعزتي ڪري نه ڪڍ ٻاهر مون کي. هل. مان ٻڌايانء ٿو جيئن سمجهين ٿو. هٽي وڃ پري ٿي رستو صاف ڪر ته مسٽر ايڪٽر پنهنجي جاء وٺي. هليو وڃي. چپ ڪر بيهه ته مان وڃان. ڍن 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 مسٽر ايڪٽر.